زي أقول تلفزيون إرترا مدب على الطبواتي سلام كميتوني كبرانن يلومي تقرتنا أب متحف زتوكورة كوني مريتنا زلنا متحف دما بعلامة زمرحو ويدما علامة زمرحو تمرتي زبل دراسي نايز متحف ويا سنة نايز متحف دما من السيبين قبل زابيريو أبزي أبسيدنا ونترخي بلو زي متحف زي أب تحسوا أنا قرار بأن أزي فلوس قناه كبر اللواء إذا متحف زيان تمهارون ممهران ني كوميونيتين ويدما نتحبرت سب ماكل زجبرتها أوش أدما استفعل لي تحستوتات اللواء لنفس وكفهم دما مسمر الدأتان تنتانتاتن بعبي دما تم كجبارو زجبهم ممرحيتاتن كاتتات تقرب من سيبينا ما بستفعل لي صحفاتن استفعل لي عودتاتن كنا تفز أنحيو لومي إن تقولوا أرستجن أبزا متحف كوني مكتتالكم نقدم فلما أمسجنا كابينة ما بقلتشان عسر شو مونتانيا زا متحف حتيمات زرقحة قديم كهون تجمر كأخاب علالتنا كيف قال لي نيركا لومي درجة أب موداتها ناي قلتشان عسران حدنينا نركب دلنا متحف زا متحف دي أبزا علامة زمرحات مرتئات بال لما زمرها تمرتقى بوحدونة تمثلست أكلات يكاتتيو جن بقندو نتجمرنا تصبغيو علامة خنا بالكلنا انتهيو مزح أوان مشيتو مسرعي مسكالئونا زميدهم زتموتون ناي مرداتا دواقع دقبرونا لونديم بعلامة زمرح تمرتق بالكلنا انتهي نموكالي قريبك صبو مجبرتان تزور اللي عندنا يمسكن بدهريوز علامة زمرت لا متصحف كذا كلوت علامة يت عندي عرستي هذا علامة هنقولنا بحفشو حدا نابيك تكيد كما أزنك كذا نتبيه علامة مالت أو كأنها تسرعه ناوها فتكيد زحك زكايو إذا مالت كان نتمن قدي ناب يمان ناب صقام كيفلكا ناب طبق منها حنصيص كيازا لها نهط كيد زحق زكا ايو هجفتا مصحف علامه زمرحه تمرتي ويدما بعلامه زمرح تمرتي خبلن كلهو بانصارو بتمرتي زمرح علامه كم زلو يردانا مالتي هجي نغمط علنا يز حساباتي تمرتي زي كون انتناتنا علامه كمرح زلو علامه ينتناتنا تمرتي كمرح زلو زبل أتحسسبايو أنكيلون نخذ صحفة مالتي. صبوا أبجد شو مو أنت من البات ما أقول تحسوا له أو أنت يدبل بزعبة مهور يبلي مني مهور كميز بلاقي تمهور نقوله أكل حبرة السب من البات الزيارة استزي نوح موال زوجة زي كود ما بعصر جع طفل زمان كأب في اللي ماركس ذهبوا تنتنتات له ناتهم قد يفناونا بستفعل عليها قط أميتات نفسي هر دراسي بين هيلون بزعبا كلام كمسن بزعبا مهور ماني مهور زبلون بزح بستفعل عليها قط أميتات قربي ما أبزا مصحف كقريب له نسخبه كان كمهور انتايو تي ناتهم مجلسي ويما ممزني تصبو مهور انتاي كم حنت أرستي أو تلعيلا زلافت مجمرتها طقم من علامة تمرتنا تقلت مسمته ماني تمهير هنو لو نخيل وي ماني مهور كنو لو نخيل كيف لا تكلينا مهنياتو كل قلم زود مهور كنو لو كم زي نخيل دمديمنا لنا إلنا إلى دي تايت مهور زبال حدا قصالي عبيت زلو بزح كم زفلت جنها ازي بزح زي فلطهم زلو زفلتي مناتو تمرتي كاب دنقرنا حرخ جبرنا هم زيكل نفلتينا انت تمرت تاي طريق جبرو زغل نتزلنا دنقرنا እናት حته بزها اصالهم مهار ندليل مهنيات كان تاي نت دنقرنا እናጉደልና ይና ነው ተዘከኑ ትምርቲ ና ምልአት ፍልጠት ከብዛና ከኒ ዓለም ዘሎ ፍልጠት ኩሉ ሓደ ክበጽሕ አይንኸልኒና እዚ ዝፈልጥ ምሁሪ فل بزح هم زفلت كن علو بزح كازي فوتهم زلو كن كابتنا إذا حلفه زيادة نافلت هم زخيل زلو زأمني مهر أب عبيد دك سباتي فلت يأمن مهر أب حرنت دك سباتي يأمن مهر سبات كتصالح عبي خلو النات حجوسة زخيدي هجي إذا أي سمعني كان أي مهر عبلالنت
ናይ ዓብላልነት መንፈስ የርእየካኒ ከዕብልል ዝብል የብሉን ተዓብላልነት ድማ ይፈርሕኒ ኣብ ሓደ ኣርእስቲ እሱ ዘይፈልጦ ከዕብለል እንድሕር ይሕጎስ ክመሃር ከም ዘሎ ገና ዘይፈልጦ ከም ዘሎ ይፈልጥ ዳ እምበር ተዓቢለ ዝብል መንፈስ የርእይኒ ናይ ምርባሽ መንፈስም ከም ዘይ የርእይኻ ትሪኦ ሕጂ በዚ እቲ ምሁር ነቲ ሕብረተሰብ ኣዝዩ ጽቡቕ ዝኾነ ኣትሞስፌር ከም ይፈጥረሉ ማለት እዩ ብኣንጻሩ እቲ ተማሂሩ ብቐለማዊ ትምህርቲ ጥራይ ንብሎ ግን ኣብቲ ከባቢ ካልእ ፀቕጢ እዩ ዝፈጥር ማለት እዩ ከምዚ ዓይነት ምሁር ከዓ ሓደገኛ እዩ ኣዝዩ ምሁር ኣይኮን ምናልባት ቆልዓ ካለኹ እንታይ ይዝክር ነይረ ሓንቲ ጥቕሲ ናይ እንግሊዝኛ learning makes the wise wiser the fool more foolish ትብል ነይራ ሕጂ ገርመኒ ነይሩ ቆልዓ ካለኹ ከመይ ገይሩ ትምህርቲ ሲሄዶ እንቁረካ ድዩ መመሊሱ ነቲ ደንቆሮ ግን እንታይ እዩ እዚ ከምዚ ዓይነት ኣረኣያ ዘይብሉ ትምህርቲ ዝያዳ ናብ ዘይተደልየ ይወዞ ንምባል ዘምፅዎ እዩ ነቲ ደንቆሮ ዝያዳ ይዕሽዎ ዝበሃል ዘሎስ ከምዚ ዓይነት ስለ ዘሎ ስለዚ ሓደገኛ ክኾን ክእል ንሰብ ኣብ ዘይተደልየ ክስታይ ክእትዎ ዝኽእል እዩ ዝብል ኣርዲት ዘለና እዋ ምስኡ ምናልባት ዝተኣሳሰር እንታይ እዩ እቲ በዓለ ምሁር ዝበሃል እዩ ምክንያቱ ከምቲ ኣቐድማ ኢልካ ጠቐስካዮ ኣድማስ ናይዚ ዓለም መወዳእታ ዘይብሉ ፍልጠታትን ረቀቕቲ ምስጢራትን ዝሓቆፈ እዩ ንዑ ክትበፅሖ ከዓ ክትመሃር ኣለካ ቀፃሊ ክትፈልጥ ኣለካ ኣብኡ ከዓ እቲ ዝዓበየ ተባሂሉ ዝጥቀስ እቲ በዓለ ምምሃር ወድማ እዚ ሰልፍ ተውት ንብሎ እዩ እዚ ኸ ከመይ ኢኻ ትሪኦ እወ እዚ ብሰብቶ ንብሎ ዘለና ሕጂ ብፍላይ እናዓበየን ዝኸይድ ዘሎ ኣዝዩ ሓጋዝ እዩ ኣብ ትምህርቲ ነፍስኻ ባዕልኻ ክትምህራ ምኽኣል እዚ ካብ ካልእ ትመሃሮ ትምህርቲ ሓደ ዓቢ ዲሲፕሊን ወይ ስነ ምግባር ዝምህረካ እዚ ባዕልኻ ነፍስኻ ትምህራ እውን ሓደ ካልእ ናቱ ዝኸኣለ ዲሲፕሊን የትሕዘካ እዩ ፅቡቕ እዩ ግና በዚ ልበት ኢሉ እቲ ሰብ እንታይ እዩ ክሪኦ ዘለዎ ኮይኑ ይስማዓና ኣነ እቲ ትመሃሮ ዘለኻ እንታይ ለውጥ የምፃልካ ኣሎ ኣብቲ ናትካ ውሽጣዊ ባህሪ ማለት እዩ እዚ ከም ቀዳምነት ክትሪኦ ኣለካ በቲ ኢልካ ብውልቃኻ ትመሃሮን በቲ ኢልካ ብካልእ ትመሃሮን ሓደ ዓይነት ዝኾነ ሕብረት ዘለዎ ንዕቤት ናትካ ንዕቤት ካልኦት ዝሃቀነ እንድሕር ኮይና ፅቡቕ ዝበለ ስማዓን ማለት እዩ ፅቡቕ ኣብ እዛ መፅሓፍ ካስከ ንመለስ ስለምንታይ እዛ መፅሓፍ እዚኣ ሓቲምካያ ትበጋግሳኻ እወ እቲ መጀመርታት ካብቲ ናትና ጉዕዞ ናይ ትምህርቲ ዝነበረ ካብቲ መባእታ ጀሚርካ ቀፂሉ ድሕሪት ናይ ኮሌጅ ዝነበረ ሂወት ክትሪኦም ከለኻ ኣዝዮም ክሳዕ ሕጂ ካብ ልብና ዘይወፁ ኣብነታውያን ዝኾኑ መምሃራን ርኢና ተምሃሮ ርኢና ወለዲ እውን ርኢና ኢና ብኡ መንፅር ከዓ ገለ ከዓ ትርኢ ሕጂ ሓፈሻዊ ግን ሓደ ተምሃራይ ብዕላማ ተመሪሑ ብዕላማ ተደሪኹ ከይድ ኣብ ዘይትሪእየሉ እዋን ግን ገለ ነገር ክትፅሕፍ ገለ ነገር ጎዲሎም ዘሎ ይረኣየካ ከምኡውን ኣብ ምምሃር መምህር ማለት እዩ ኣብ ምእላይ ቆልዓ ተወላዲ ገለ ጉድለታት ትርኢ እሞ ስለዚ ገለ ክንፅሕፎ ዘለና ነገር ኣሎ ማለት እዩ እቲ ይተባባዕ እቲ ዘይፈለጠ ዘሎ ከዓ ናብቲ ክመፅእ ይኽእል እዩ ዝብል ሓሳብ ስለ ዘምፃኹ ካብቲ ጉዕዞ እውን ዝረኣኾ ብትቶር ዝምህሮ ዝነበርኩ ሓደ ክላሳት ዝረኣኾን ካብዚ ደሪኸ ፅሒፈ እያ እዛ መፅሓፍ ፅቡቕ ምናልባት ቢንያም ኣብ ሰዋዕ ኣብ ዝኸድካሉ ካብቶም 4 ሙሉእ ነጥቢ ኣምፂኦም እንደገና መማሃርቶም ዝሕግዙ ዝነበሩ ኢኻ ዋላ ኮሌጅ እውን ከምኡ ባህሪ ከም ዝነበረካ ይፍለጥ ኣብቲ ቀንዲ ጉዳይ ክምለስ እንተደኣ ኮይነ ስለምንታይ ተምሃራይ ስለምንታይ ይመሃር ከም ዘሎ ክፈልጥ ዘገድሶ ካልኣይ መምህር ከዓ ንባዕሉ ስለምንታይ ብዕላማ ክምህር ከም ዘሎ ክፈልጥ ዝግባእን ብኡ ክሰርሕ ዝኸይድን ወለዲ ከዓ ስለምንታይ ንውላዱ የምህረሎ ዝብልሲ ብዕላማ ክኸውን ኣለዎ ኢልካ ኣለኻ እሞ ምናልባት ኣብቲ መፅሓፍ ብዝርዝር ኣቐሚጥካ ኣለኻ ተኸታተልትና እውን እቲ ገለ ላህመታዊ ሓበሬታ ክረኽቡ ንዕን ክንጠቕሰን ፅቡቕ ብዕላማ ዝምራሕ ተምሃራይ ሕጂ መጀመርታ ብዕላማ ዝምራሕ ትምህርቲ ንክንመስርስ እንታይ ከድልዩና ዝብል ሕቶ ምስ መፀ ብዕላማ ዝምራሕ ተምሃራይ ድልየና ብዕላማ ዝምራሕ መምህር ብዕላማ ዝምራሕ ድማ ወላዲ ምክንያቱ በይኑ ጥራይ ተምሃራይ ዕላማ ተማሂሩ እኹል ኣይክኸውን በዞም ሰለስተ ስለዚ እቲ ስሉሳዊ ዝኾነ ዝምድና ነቲ ዕቤት ናይ ትምህርቲ ኣዝዩ ቀንዲ ፒላር ወይ ዓንዲ ኮይኑና ስለ ዘሎ እዩ ሕጂ በዚ ስለ ዝኾነ ሓደ ተምሃራይ ዕላማ እንተደኣ ዘይብሉ ኮይኑ
مزحت يفتقعزو ناي بصحة تمهارون كرئيز أنا عنتايو يمهار انتاي كهوني من يفلت على انتاي بزحت قالت تركب إلى تمهارو أكيد تحدد أمنا هاي سكول أو عصري عصرت حدا بتصيحو انتاي كهون زي ده اللي بزح تمهاري له انتاي كهون زي فلت مالت هجي أبزي بتصيحكا سستي أب حمشك فلي انت عنت دليت على انت عنت على مالو كفلت كلالو حدا تمهاري كتفلت أخت حجز ولا كا ولاد مالتي أنا ما كايرو ليه أمني اشتيك لها تصقم كازلو يكون دي الا ما زي بلو انت دا خوينو جن ازيو غداي الا ما غير تقول عقيدن كله جن نخل ነገር حجازي هجي اب حمشك بالنورو شاشك بالنورو نا تقايرخ مصخلي صبو يجن انت تقولع علامه حيجي سلاز خيت زلو دحريو زي قيرو صنع زهون علامه كحز خيل مفت موداتو ازيوم يلمامدالو مالتي هجي تعلامه قنيت نبار انت يحكو زن تمهراي تخيلو بتا منقد خيل هجي ابت دحرنا نمصونو كاب سنة مقبار زيادة خمهر اتولادنا تودو علامة همروي تمرازي معناته هذا تمهراي سنة مقبار أدلا يكون أدلا يكون نبزلنا جن سنة مقبار ترى ندحر مهير كايو علامة زي بيقولون ندحر كوينو أبقى عزتي واتو بز صوع نزلنا كهلي ساز كإلا خيلي كابتها من قد مالتي بعد صار علامة ندحر مهير كايو زي سبزي كابتا من قد خالي وان كله بتاع علامة بز سلازلا إذا تقالي لا زلنا علامة خطوصهم دي تغسل اسفلت كابات مليسو أبزيا كقصدي أبتقعزو شعو إتزينو ورسنا مقارون ناتم هارهم أتزي سيز نتاسنا مقارون كم صعي إزينها كأنمت علامة سنة مقار كسرعي بلون كل جدي قولعا حاد علامة كهلو كم زلو كن قورو نخيل علنا من ولادي سيز تولادها بعلامة مهرال كعب خيل على دكم على دي انتي ولادو صباح انتي كون زليل يزلو فليتو كخيل كلالا ممهرون علامو انتاي نيو كسرع له انتاي نيو كفلط اودي زلو نفس وكف كلاس جميرو كسع عمتاوي زمص علامه انتاي نزا خلاص دياون علامه ختلو الله نتا قدايت خلاص مراون حنت علامه الله دمر نايت سومن حدا علامه خلو خدي نايت ور نايت عمتون انت علامه الله نزم وداتو انتاي كيجبط فلي زي كيد نحر كوينون كتشجر يا مالتي ولادون كوم زي كون دحرادي تقولع وداتو انتاي كوينو يعبي زي تصبي يكون بخمي دا خمس خوين تولاديهم كبير جمر يعني هذا علامه سلازي حاجه مالتي صبو كل من البتابسي مصحفك نغزي زغلص نغزي استرغم نغزي بعلامه زئتو ببينو اقدستنت وتاتقميت كلها نمغانو غزي كمينا نردو سلامتايو اب مرحله مرتخ غزي مسرتاوي كورنا دما امنا مايل نايت غزو زخون صبو غزي اب كله عبي وصي زلو اب كله ادلاي نغيرين غزي اب تمرتاو بهم كن غوسي زين خل ترالو مالتي سلازي ها تمر غزي زبل خم حدا ارستي يزلو مالتي اجي غزي محدرانا غزي تمهرايون كفلطالو ممهر كفلطالو ولادون محدرانا غزي كفلطالو وحفشو ግን غزي انتايو زي غزي كتعقنو يتخلنيها بغنزب بغلا تعقنو يتخلنا غزي بهيوت طريا تعقن ማለት ሲያታ معقن ዘላ አብታታ ህይወት ደው ዝበለታ ተግዚይ ደው ይላላ እዚ ኮይኑ ከተንውሓ ከተምጻ ከተቀርባ ገለይ ትخلنيها ከም ጥበብካ ምናልባት ሰባት ናይ ምርባሕ ተخللو ገለ ሰባት ታይብሉነት ግዜ ዋዛ ዓመዚያ ከተርዳትና ሓሊፋ ይብልዮም ገለ ሰብካ ነዛስ ግዜ እዚያ كند 3 عامات ዝገብራሉ ሕጅ ኣብቲ ናይ ሰብ ከርባሓ ይኽእል ከውሕዳ ይኽእል ማለት እዩ ስለዚ ገለ ሰባት ንሓንቲ ዓመት ከም 3 ዓመት ገሊኦም ካን 3 ዓመት ከም ሓንቲ ዓመት ክጥቀሙላ ዝኽእሉ ገሊኦም ዓመት ከም ሓንቲ መዓልቲ ክትሓልፈሎም ትኽእል ነገር ኣላ ሕጂ ከመይ ጌርካ ተርብሖ ከመይ ጌርካ ትጥቀሙሉ ኣብቲ ናትካ እዩ ዝምርኮስ ማለት እዩ ብዓብዩ ግን ምሕደራ ግዜ ንዕቤት ደቂ ሰባት ኣዝዩ أقداسي مالتي معناته كنت مولسون كنت ستاين كساع زي تخل كساع زهوننا مالتي سيز بنتاينا أسرو ندحرينا نتنا جزي حد علامة يا نعاون علامة نكبر نتا جزينا علامة نبت علامة نختب صحنا مدب نوصل نتا مدب قدام النفات نسر على نتا قدام نسر علىها نكلا خلنا مزحت جزي بأربعة بينز في اللتا purpose plan priority protection هجني مجموعة مدب مثلا صحة علامة مسجبرك مدب سريع الله نتوم مدبك كلهم بحسب كتصادم مثل زي تغل قدامي كالأي ساسي مني
ክትሰርዑ ኢኻ ድሕሪኡ እናሰርዕካዮም ነዚኦም ክትከላኸለሎም ትኽእል ንስኻ ጥራይኻ ምክንያቱ እቲ ካልእ ሰብ ናቱ መደብ ኣለዎ ነቲ ናትካ መደብ ክሕልወልካ ኣይትፅበን ኢኻ ስለዚ ናቱ መደብ ኣብ መንጎ ክእትዎ ኣብ ምዝፍትን ናትካ መደብ ባዕልኻ ኢኻ ትከላኸል ማለት እዩ ኣድላይነት ተልዩዋ ከዓ ኣብቲ ናትካ መደብ ክትሰርዑ ኢኻ ምስቲ ቀዳምነት እቲኻ ዘለኻ ናቱ እቲኻ ናትካ ንድሕሪት ኣቢልካ ግን ቀዳማይ ዝከላኸል ናትካ እዩ ሕጂ መብዛሕትኡ ግዜ ሰብ ክኸይድ ከሎ ብጉዕዞ ካብ ገዝኡ ንቤት ትምህርቲ ካብ ገዝኡ ናብ ስርሑ ክኸይድ እንከሎ ዝኾነ ነገር ከይስረቕ ካብ ሰሉ ጀሚሩ ሞባይሉ ፀኒሑ እዩ ዝከታተል ግዜ ከይስረቕ ግን ዝከታተል ሰብ ብዙሕ የለን ምክንያቱ ግዜ ኣብዘይ መደብናዮ ግዜ እናኸድና ሓደ ሰብ መፅኡ ኣለና ሽዑ ይሰርቀና ኣሎ ግዜ ይሰርቀና ብዙሕ ዝግደስ የለን ሽዑ ሓደ 10 ደቂቃ 30 ደቂቃ ይሰርቀካ ነቲ ብድሕሪኡ ዘሎ ሰብ ከይድካ ሳኻ ክንኡ ትሰርቆ ቀፃሊ ዝሰርቀና ከዓ ፈታዊና ዓርክና ኣቦና ስድራና እዮም ኣብ ግዜ ንሳረቐሉ ዜ ሰራቐ ግን ኣብ ንብረት ዝሰርቀና ግን ኩሉ ግዜ ፍሉጥ እዩ ዘይፈልጠና ሰብ እዩ መብዛሕትኡ ከዓ ንጥንቀቐሉ ኢና ስለዚ ግዜ ኣዝዩ ተነቃፊ ኣዝዩ ተኸሳሪ ተሰራቐ እዩ ልክሕም ገንዘብ እዩ ስለዚ ግዜ ክንጥቀመሉ ክንጥንቀቐሉን ዘለና ኢለ ዝምፃኽቦት ፅቡቕ ቢንያ ምናልባት ሕጂ ኣብ ምንታይ ክመፅእ ካደልየ ወላዲ ባህርያት ናይ ደቁ ክፈልጥ ድሌታቶም ዝምባሌታቶም ብዓብዪ ድማ ተኸድዋ ዝግባእ ናይ ዕላማ መገዲ ከፍልጦ እሞ ካብኣ ኣይክወፁን እዮም ዝብል ሓፈሻዊ መረዳእታ ኣሎ ማዕረ ማዕርዩ ኣብቲ ናይ ምርጫታት ኣሎ ሕርያ እውን ኣሎ ኣብዚ ወላዲ እታ ዝደልያ ንሱ እምበር እቲ ናይ ዝምባሌን ተውህቦን ናይ ውላዱ ኣይ ኣብ ግምት ኣየትዎን ኣብዚ መፅሓፍካ እውን ኣስፊርካ ኣለኻ እስከ ብዛዕባ እቲ ተውህቦ እንታይ እዩ ብኸመይ እዩ ዝገሃድ ብኸመይ ከዝረጋገፅ ወላዲ መምሃራን ከ ነዚ ብኸመይ ክኽስክስዎ ይግባእ ፅቡቕ እወ ተውህቦ ናይ ሓደ ቆልዓ መጀመርታ ከለልዮ ዝኽእሉ ብቐረባ ወላዲ እዩ ስለዚ ከኽብረሉ ዝኽእልካ ወላዲ እዩ እጂ ስለዚ እዩ ከዓ እቲ ብዕላማ ዝምራሕ ትምህርቲ ክሕግዘና ንኽእል ንብሎ ነቲ ቆልዓ ዕላማ እናምሃርካ ትወለዲ ከዓ ተውህቦ ናይቲ ቆልዓ ከለልየሉ ዝኽእል ዝሕግዞን ንሱ ኢና ንብል ብዙሕ ነገር ኣብ ዝተፈላለየ እዋናት ንሪኦ እንታይ እዩ ሓደ ቆልዓ ዝያዳ እቶም ወለዲ እንተዳ ከፅንዕሉ ፈቲኖም ዝያዳ ተዓዋቲ ኮይኑ መንነቱ እቲ ዘለዎ ፀጋን ተውህቦን የለልን ንሪኦ ማለት እዩ ስለዚ ወላዲ ናቱ ድሌት ናቱ መሪሕ ምምራሕ ዳ ዘድሊ ጋይደንስ ንብሎት ምምራሕ ዳ ዘድሊ እምበር እቲ ዘለዎ ተውህቦ ክትእትወሉ ትኽእል ኢኻ ናቲ ቆልዓ ብናቱ መብዛሕትኡ ግዜ ተውህቦ ከምቲ ስሞም ተዋሂቦምና እዮም ተዋሂቦምና ስለ ዝኾኑ ክትህቦ ካልኣይ ግዜ ትኽእል ኢኻ ወላዲ ኮይንካ ክትህቦ ይትኽእል ኢኻ ግን ኣብ ምልላይ ግን ብዙሕ ሓገዝ የልዮ ካብቲ ዝሕዝን ምናልባት ኣብ ብዙሓት ፅሑፋት እንተሪኦም እንታይ ኢኻ ኣዝዮም ልዕሊ تحت 30 ميتاويت ኣብ ዓለም እዮም ተህቦም ኣላልዮም ዝሞቱ ማለት መብዛሕትኡ ተህቦ ከይላልዩ እዚ ኻታይ ትፀገም ሓገዝ ይስኣን ማለት ሕጂ ቀዳማይ ዝሕግዙ ወላዲ እዩ ስለዚ ወላዲ ኣብ ክንደይ ዝሕግዝ ብኣንፃሩ እንተዳ ኣብዛ ናተይ ዝብለካ ዘሎ እቶ ይብሎ ኣሎ ኮይኑ ቀዳማይ ዝሓስዮ ዘሎ ዝቐትል ዘሎ እቲ ወላዲ ክኾኑ ማለት እዩ ብኻልኣይ ክሕግዞ ዝኽእል መን እዩ እቲ መምህር ኣሎ ብሳሳይ እውን እቶም መዛኑ መናብሮ ኣለዉ ማለት እዩ ሕጂ ኣብ محجة كميجرو توهو يلالي من الله كسر حجي كبد زبالي زلوا بزوج استايجن كم كحجز أز خلا حمش نتعطيلنا سفيرين زلوا هو جن تايو هذا مسمع نخالوت مسمع سبات تايو له زعبها إلكا كتسمع عند حركي إلكا حجازي مالتنا نات كتوهو من الله زيو كتب التخليها سيز ولد ده تايو الممركة بزوج زي زلنا كم زي الصعب كم زي زبالة كتري هو مزانها حواتك زين كهجزا خلايا نبل قال إذا تزيلي بقطاودي بزي قطاو محتات نوع ما نالتي نزم زخبنا ولدنا مهار محتات مالتي ها كهجزا كخالي قال نسخه ازيها طبيقه كتاتو تدل ነገር እንታ ያለው بزعبو امبيبكاس قالوا اسباب اوكي اخول كل خلو نسخه ግን وحيدني ትብሎ ነገር እንታ ያለው قال اسباب كشجورلون كله إنسها زي شجرك نجار انتهى له زي تري مالتي كمان بعين ريوخ انتهى سبات أزيم تجني إن كله مسيل كسها كتفتح تغل سبات الشجرون كله إنسها زي جون سبات
يقرم سامز قبر كا نعحقنا يقرم مكاني زنتاي ها نات كتهو بخالي نساتهم أزيهم كتشون نقولون كذا يقرلون نعحقنا زي قليل زهون نجر ناتهو بخالي كم حمش عايش عزي أفتمود على شاف تيزون هو سايكومتريك تيست مالتي قبرنا حق زي زي بتكرني تركي ما في هاي الخو خد من له تنا قد السنة وتر زي معرف 7 ذا بقيت 7 بزحت تقيس قال لها خمس كبرتات دقنات نيلكا ونجرك لها نبعلتهم عينتات تهبون ناس فير كأما لها خلق نيلكا غزازنكا أجي مويا خلت بحرون كل جزء تولادي أبقمت تو تحبرت سب تم بفلاي ممهران كال جن تمرتي حدا خبتي عبد صلوا جيرو تبلو أمنت أزي خاطر نقوم ممهر قدام يتصلاوي خخون خيل نكا مخنياتو بخلو نغورو سي مسطكا نكا جي تمدنا بحالون حيه لمسكده ابتي زعبي نجر كبصحكا خيلي بينا منالبات حجي ابزي نتنخفو دلنا رأستي اذا مصحف زيا ازي عمي او دخونه حستوتات بقلي مقدي خمزرداكا غيركا خسريكا دلغا حجي قليل نتكبرو مصحف تنبابك تكبرو خا حيال تعري اذا حاتتمو جميركا حسابت وداك ندي غزي وسيداتلكا بعابيو كاب زعود زي زملكتهم بقربا انتي ملس قبر رخيبكا اذا مصحف صحيفه ودا داركا كبحر عمت نفرانك ساعه خلت عمت وسيدات لي مالتي قال يوم تم ريفرنس الله هفتم مصحفت زنبو نوركم قال يوم كا بغتا كاب تمكرو انت يالو دار اخو وحدات كوشنير نازرغحكو زاكو كوي كصنعو زفتونكو مالتي بخمزيه منالاتو نافتي حدافت كوشنير نازرغحكو زكو زنوركو تايري ابغلغله كلاسات ناتو يزرغو حزنوركو راتي نمن كتكون تدليو كم من كتكون تدلي لا زرغح في جمركو ازيوم وحدات كاب زين اصابتنا زي بزحو كم بابا كم ماما كم ممهر كهون يدل هو مسراخو انتايري زمن ساعات تتمهراي مس ولادي مسبونا دي مس ممهرنا حلفه ازيوم صلوت بزح يكوننا زلنا سزغله ነገር ይወደና አለው ማለት ያብቱ ተወዳደርነት ነው ስለዚህ ተቆልዓ አብ ክንደን ዚዮም ነው ከም ካሎት ኮን ይደልል ይበህጋሉ ዝብል ሐሳብ እናንቆርኩም መጻኸ ያሽው ኦኬ ስለዚህ ንሕና ጸሎት ቀዳማይ እንከውን አለና ተወዳደርት እንከውን አለና ኢለነዝ እንዳአከብኩ ነዝ እንዳአከብኩ ዳርጋ ከተዓመቱ ሲዳት ኮን ተኸልያ ማለት ባሕጂ شعوت نخارات سبات كريام جمركون صبو نم غايدان سيبو من بتاعي حقيزو مني الصحف يكون ابت حسابات يكون تغبرو زلن نغرات وبزح ان دفؤن مجم مالتي زي مثل راي صبو خالي مسؤول تاساسر انتايو تاقداسي نطبي زبلو انا ابتام عرف 4 زربك علامه زمرحو ولدي تبليا او خات ترى علامه ام عباين ملاين دقنا تبلالا اقدم ما بالكات انا خف كان نطبتات نيرن ابز من البات حجي شوعت شدشتن حمشتن نطبتات نابلك اخات قلت شدشتن نطبتات حمشتن نابلك ابز خا شدش لوخا تنكن دخ قبرن زغبا انت حد ولادي او حد ولادي حجي كم زول يسفح ولاد خبرو زلو حد بعلامه زمرح ولادي كم يزبل يعني القرب كستاي قف حنا خل هوني زيارة مصحف نامو خيد كله ግን بقندو حدا ولادي علامه خلالو نتي ود انت عادت علامه كهلو الله كمهرو كخل الله زي مالتي كالاي مننت كفلطو خلالو حدا مبزحت يوم قالو ابغزا دايتا سدرا بددت انت دا يفلطلو خينو زتحته تصلاو ندت الله يدالو اذا مالت اتوم مننت زي فلطو وين غزا مننت بزح زي تماهرو ابغزا بناي دغ مننت يصلو اتوم سترونغ زونه مننت زلوم كا بناي دغ مننت زتحته يصقطو حجي مننت كنبلكنا اننت مهار مالت ايكون اننت مالت اذا سدرا زي كان تحت سدرا اذا سدرا زي كان زي خالي نحنا ግን زمن مالت متاسدرا انتي مهانا انتي كتكبر الله
ኣብቲ ሕብረተሰብ ኣብቲ ከባቢያ እንታይ ትኮን ኣሎ መምሃር ማለት እዩ ዝኸም ካልእ ስለዚ ዕላማ ይምህሮ መንነት ይብሮ ናይ ዝሁሉ ሓዊሱ ጉዳቱ ድማ ሓላፍነት ከም ዝከም ከዓ ናይ ምግባር ተኽእሎ ከዓ ክህልዎ ኣለዎ ምክንያቱ ሓደ ቆልዓ ኣብቲ ገዛ ተዋሳኣይ ኣፍራይ ክኸውን ዳኣምበስ እዩ ምህላኽ ጥራይ ስርሑ ከም ዘይኮነ ክፍለጥ ከላ ኣሎ ሕጂ ዓቕሙ ዝኾነ ሓላፍነት እዚ ዓብዪ ሓላፍነት ኣቦ ኣደ ወለዲ እዮም ዝስከሞ ግን እቲ ቆልዓ ካብታ መጀመርታ ንእሽቶ ጀሚሩ እታ ዝበልዓላ ብያቲ ኣብቲ ዝሕፅበሉ ቦታ ከም ዝወስዳ ሓንቲ ሓላፍነት ትምህሮ ክሓፅባ ይክእልኒ ይወስዳ ፅንሒሉ ወሲዱ ክሓፅባ ክጅምር እዩ ሕጂ ቀለልቲ ዝመስሉ ንኣሽቱ ሓላፍነት እንድሕር ከነሰክሞም ክኢልና እቲ ቆልዓ ሓላፍነት ኣውዳ ይኸውል እምበር ኣዝዩ ክስታይ ይኽእል ሕጂ ኣብ ብዙሓት ወለዲ እንታይ ይረኣይ ሓሳብ እንታይ ጎዲልካ ብላዕ ስተ ተምሃር ብላዕ ስተ ተምሃር ሕጂ እቲ ቆልዓ እንታይ ኮይኑ ይስምዖ ይበልዕ ይሰቲ ይምሃር በቃ እዚአን ስርሑ ንእሽተይ ድሕር ጎዲላቶ ካብ ዝብላዕ ንእሽተይ ካብቲ ድሕር ጎዲላቶ ኦኬ እዚ ስለዚ ተቐረብለይ ኣይምሃርኒ ናይ ምባል መንፈስ እውን የምፅእ እዚ ዘይኮነ እቲ ቆልዓ ሓላፍነት ተሰኪሙ ክኸይድ ከም ዘለዎ ደኣ እምበር ክህልኽ ክበልዕ እዚ ጥራይ ባዕልኻ ጌጋ መንገዲ ምሃብ እዩ ማለት እዩ ስለዚ በዘን ሰለስተ ዓበይቲ ኣነ ስፍሕ ዝበለኒ ግን ዕላማ ክምህሮ መንነት ናይታ ስድራ ክፍልጦን ዓቕሙ ዝኾነ ሓላፍነት ክህቦን ኣሎ ዝብል ተሓስብ ኣለና ፅቡቕ ቢንያም ምናልባት ሕጂ ኣብ ዳርጋ ብምዝዛመይ ገፀየ ገለ ግን ተምሃራይ ብፍላይ መምህር ከዓ ኣውራ ቀፀሊ ኣብ ለውጥን መሃዝነትን ወይ ድማ ፈጠራን ከማዕብል ኣለዎ ዝብል ኣገዳስነት ኣቕሪብካ ኣለኻ እሞ እንታይ እዩ ማለት እዩ እቲ መሃዝነትን ፈጠራውነትን ኣብቲ ዕላማ ዝመርሖ ትምህርቲ ፅቡቕ እዚ ናይ መሃዝነትን ፈጠራውነትን ዳርጋ ኣብ ዝዳሓረዋይ ግዜ እናመፀ እናኣተወ ክፋል ናይ ትምህርቲ ይኹን ተባሂሉ መጀመርታ ሓደ ተምሃራይ በዘን 4 ክዓብሉ እናተባሃለ መፂ ተቐድም ዝነበረ እንታይ እዩ ብኣካዳሚ ወይ ቀለማዊ ምህሮ ይዓቢ ብቴክኒካዊ ይዓቢ ብሞራል ይዓቢ ብነይሩ ሕጂ መሃዝነት ከዓ ከም ራብዓይ ይእቶ ተባሂሉ ዳርጋ በዙን ተቆልዓ ካብ ንእሽቱ እቲ ናይ ፈጠራውነቱ ከፈልጥ ከላሎ ስለዚ በዞም 4 ዓብየ እንድሕር መፅኡ ዝያዳ ውፅኢታውን ከምቲ ደልዮ ዘለና ሰብ ነፍር ንብል ዘለና እዩ ሕጂ ናይ መሃዝነት ማለት ሕጂ ካብቲ እዞም ዝበልናዮም ኣካዳሚክ ቴክኒካዊ ሞራል ዝኾኑ ትምህርቲ ፍልይ ዘብሎ እንታይ እቲ ውሽጡ ዘሎ ተውህቦ ዝበልናዮ ከውፅእ ዝሕግዙ ዓይነት ሜላታት እዮም ነቶም ኣብ ውሽጡ ዘሎ ንዕኦም ተውፅኢኻ ናይ ምምሃዝ ተኽእሎ ይፈጥር ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ቆልዓ ትናት ኣብ ውሽጡ ዘሎ ሕልምቲ ኣብ ውሽጡ ዘሎ ተልእኾ ንዕቤት ካልኦት ክጠቀም ከም ዝኽእል ከተፍልጦ ምኽኣልን ሒዝዎ ክድቀስ ከም ዘይብሉን ምክንያቱ ኣብታ ናይ ጆን ኤፍ ኬነዲ ዘላ ብሂል እንታይ ኣብ ውሽጢ ኩላትናስ ንዕቤት ካልኦት ክጠቀም ዝኽእል ሕልምን ተውህቦን እዩ ዘለና ንዕቤት ካልኦት እዩ ስለዚ ሒዝካዮ ንዑ ምድቃስ ንኻልኦት እውን ትልክን ንኻልኦት ትቐትል ከም ዘለኻ እዩ ምናልባት ቶማስ ኤዲሰን ተላኢኽዋ ዘሎ ውሽጡ ዝነበረ ተውህቦ ልጅ ብርሃን ማለት እዚኣ ዘይምስርሑ ካልእ ክሰርሓ ይኽእል እዩ ፀገም የብሉን ግን ክናዋሕቲ ግዜ ምኽኣል እውን ሃስያ እዩ ኣብታ ግዜኣ ንሱ እንድሕር ተዋሂባቶ ዘላ እዚኣ ከውፅኣ ክኽእል ከላሎ ሕጂ ንምውፃእ ዝሕግዞ ግን እቲ ናይ መሃዝነት ፈጠራውነት ዝብል ከም ኣብ ናይቲ ትምህርቲ ክሳየትና ከነበራብሮ ከነውፅኦ ክንክእል ኣለና ስምንታት ንዓና ጥራይ ዘይኮነ ነቲ ከባቢና ዘሎ ዝጠቅም ስለ ዝኾነ ማለት እዩ እሞ እንታይ ኣለካ ኣብ ቀረባ መፃኢ ዘዳለኸዮ መፅሓፍትኸ እወ ሕዲታት መጀመርታ መፅሓፍ እንግሊዝኛ እዚኣ እውን ክፅሕፋ ጀሚረ ፐርፐስ ድሪቭን ስኩል እያ ነይራ ብድሕሪ እዚኣ ብትግርኛ ፅሒፈ ኣለኹ ሕጂ ግዜ እንታይ ኸይለ ንሳ ብእንግሊዝኛ ዕብይላ እያ ንሳ ክትዝርጋሕ ካልኣይ ዲስካቨሪንግ ዘ ሪል ሚ ትብል ኣላ ብትግርኛ እውን ንሳ ኣነ መን ምዃነይ ክድህስስ ትብል ኣላ ኣብኣ ዝያዳ እዛ መወዳእታ ቻፕተር ዛላ እዛ ሳይኮሜትሪክ ቴስት ብሰፊሕ ኣብዚኣ ሕፅር ኣቢለ ኣዋሚጥ ኣለኹ ኣብኣ ብሰፊሕ ከመይ ገይሩ ሓደ ሰብ እናመለሰ እናፀሓፈ ምስ ስድሩ ምስ ሕዋቱ ኮይኑ ክምልሶ ዝኽእል ዝብላ እዚአን ኣለዋ መለሳ እውን ብትግርኛን ብእንግሊዝኛን ኣዳልያ ዘለኹ እዚአን ክዝርጋሕኒቱ ዘሎ መደባተይ ማለት እዩ ዝያዳ ግን እዛ ቀዳሚት መፅሓፍ ውህደት ናይዞም ሰለስተ ስለዝሓገዘት ብዙሓት እንታይ ዝብሉ ወላዲ መምህር ተምሃራይ ብሓደ ኮይኑ ዝሰርሓሉ ብፍላይ ናይ መወዳእታ ዘላ ብሓደ ኮይኑ ክንሰርሓሉ ኣኽኢላት እኒኣ ኣብቲ ገዛ ኮፍ ኢልናስ ወላድን መምህርን ተምሃራይን ብሓደ ኮፍ ኢሎም ክሰርሕሉ ኣኽኢላት እኒኣ ነቲ ናይ ገዛ ሕብረት እውን ሓጊዛት እያ ስለ ዝበሉስ
بخومي شو ذا discovering the real me تبل أو زياون تقرني ترجمة زيارة سريعة زيارة في جزا كتحجز تخليات تسرع الحساب سلزبور كنا تقرني عكس هي الأولاد صبوا أما عود كائنا من خليك زي بستفعل عرس تكون رحب تسفوي نلو مجن دقيمة بسم تقتاتلتي مسكنة كأنيل طبعا يا مسكن زي خبركم تقتاتلتنا مس دراسي متحف إلهام زمرحو تمرتي بينام قبل زيابير زكاين علل بزن زازمكم لهم بحالة حستوهن رهابينا كساب شعو بروكني